السلام علیکم۔ شرفداراں، پی ٹی وی بلوچ واد و پاس ردا شمئے مہماندار زاہد دشتی و مروچیگیں مراگش ءِ کارمستر لیاقت بادینی نیمگا شمارا سلام و درود۔ شرفداراں، مروچی ما یک اہمیں شخصیت سرا بحث و تران کنیں۔ آ انت حضرت قائد اعظم محمد علی جناح کہ آ 11 سپٹمبر 948 ءَ آئی ءِ بیرانی روچ انت، آئی ءَ 71 سال بوتہ۔ و آ 1876 ءَ 25 دسمبر ءَ ودی بوتہ۔ آئی ءَ برصغیر ءِ توکا مسلمانانی یکجہتی، یکوئی و پاکستان وڑیں ملک ءِ جوڑ کنگ ءِ واستہ آئی ءِ مزنیں دستے بوتہ کہ برٹش ءِ ایسٹ انڈیا کمپنی ءِ درگت ءَ کہ آ اتکگاں کاروبار ءِ شکل ءَ و پدا سیاسی معاملاتاں ہوار بوتگاں گوں قائد اعظم ءَ پدا مسلم لیگ ءِ جوڑ کنگ و پدا سیاسی معاملاتاں ہوار بوگ و ادے ورنا وانندہیں طبقہاں جنز ءِ توکا ہوار کنگ و ایشی ءِ جہد و برکت ءَ کہ مروچی آئی ءِ سیاسی جہد بہ بی کہ آئی ءَ یک آپسرے سر کت، یک ملکے ءِ دیما، چو پاکستان ءِ نام ءَ دیما ات۔ مروچی مراگش مئے قائد اعظم ءِ برسی ءِ بیرانی ءِ سلسلہ ءَ کہ ما دارائیں و مروچی شرفداراں مئے دو مہمان ہم ساڑی انت۔ مئے اولی مہمان انت واجہ سردار جلیل احمد محمدانی صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ سردار جلیل احمد محمدانی مدام ٹی وی ءِ پروگرام ءَ اتکا و آئی ءَ بازیں ڈرامہ ہم بہر زرتا، دھوپ ڈرامہ، آتش کہ اردو ءِ ڈرامہ باں، زوت پشیمان، درد ہتم کہ آ بلوچی ءِ خصوصی ڈرامہ۔ و ہمے وڑا مروچی ءَ واجہ چیئرمین پیمرا کمپلیکس سیل ءِ، بلوچستان ءِ چیئرمین انت پیمرا ءِ، آ ہم مروچی سیاسی معاملات بواں، سماجی بواں، سرگرم انت۔ ما واجہ قائد اعظم ءِ شخصیت و آئی ءِ کارانی بابت ءَ جست و پرس کنیں۔ شرفداراں، مئے دومی مہمان انت پروفیسر مسعود احمد ریاض۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ مسعود احمد ریاض بلوچ تربت یونیورسٹی ءَ وتی استاد وتی ہزمتاں پیلو کنگا انت۔ آئی ءَ ماسٹر کتا قائد اعظم یونیورسٹی ءَ و ایم فل ہم کتا ہم قائد اعظم یونیورسٹی ءَ ہسٹری سبجیکٹ ءَ و مروچی زمانہ تربت، بلوچستان یونیورسٹی ءَ پی ایچ ڈی ہم کنگا انت۔ و واجہ ما قائد اعظم ءِ شخصیت و زند ءِ بابت ءَ جست کنیں۔ بندات ءَ واجہ ما صدر صاحب تئی نیمگ ءَ کائیں۔ ماشاءاللہ تو ہم سیاسی سماجی معاملاتاں ہوار بوتگے و اے وڑیں شخصیت ءِ بابت ءَ تو چے گوشے کہ آئی ءِ یک جہد ءِ برکت ءَ مروچی ملک ءِ دیما اتکا پاکستان ءِ شکل ءَ و مسلمان ہلگیں ریاستے کہ آہودا برصغیر ءَ یا ہندوستان ءَ کہ متحد ہندوستان بوتا، آہودا ہندو مسلمان ہوار بوتگاں و برٹش کہ زورآور بوتگ و آہانی دیما روگ و اے اسٹرگل، ایشی شخصیت ءِ بابت ءَ چیزے گوشے؟ اچھا، چونکہ چمچاندے پی ٹی وی بولان ءِ ہرچی کہ گندوک انت، مچانی شمئے نیمگا السلام علیکم۔ جی۔ اور چونکہ من، تئی مہربانی کہ تہ منا لوٹت اے پروگرام ءِ تہا، اور اے پروگرام ءِ تہا من آتون اور پروفیسر صاحب انت اور مشمے یک نشستے بوت اور اے نشست ءِ تہا مزید معلومات مشمے گندوکان رسیت۔ لیکن قائد اعظم محمد علی جناح اگر مشما سئے کنم، ایشی یک ٹوئیں واقعی مسلمانان سرا یک ٹوئیں احسان ہے۔ چونکہ اگر موجودہ حالت ءَ سیل کنے، چونکہ بہ کشمیر ءِ تہا، چونکہ انڈیا گورنمنٹ مسلمانان سرا ظلم کنگ ءَ انت۔ اور بہ کشمیر ءِ تہا لیڈیز ہرچی کہ ماس گوار ہست، مسلمان، شہ مسلمانان، ہرچی کہ انسان انت، ایشانی عصمت درازی اور کشمیر ءِ تہا نوجوان ہرچی کہ ہستن، ایشان سرا مطلب ہما پیرنگ بیگ ءَ انت کہ اکثر نوجوان کور انت اور چیزے انچیں مردم انت شہ وتی زاگان ایشانی، مطلب شہ وتی زاگان ناامیت انت، زاگ ایشان شتگ انت۔ چیزے انچیں مردم انت کہ ایشانی آبرو ریزی بوتا۔ لیکن اگر موجودہ حالت ءَ ما سیل کنن تو بالکل قائد اعظم محمد علی جناح یک بہترین کارے کو کہ شہ ہندوستان ءَ ایشی پاکستان ءَ جتا کو۔ اگاں مروچیں روچا من اشیں کہ پاکستان و ہندوستان یکے بوتینن اور مروچی ہم بہ پاک و ہند ءِ تہا تی گورنمنٹ مودی ءَ بوت اور مسلمان آئی زیر دست ءَ اوکاتن۔ البتہ یک اقدام پہ تمام مسلمان ءَ، پہ مسلم دنیا ءِ خاطرا یک بہترین اقدام قائد اعظم محمد علی جناح زرت اور اللہ تبارک و تعالی اشرا برا اقدامات ءَ کامیاب کو۔ جی واجہ۔ جی شرفداراں، چونکہ واجہ سردار جلیل صاحب ہم ہمے گپ ءَ جنگا انت۔ لازم مردم جہد ءَ بگارے، کردار ءَ بچارے، تو یک مزنیں جہدے کہ یک فردے بحیثیت وکیل وتی ہزمتاں پیلو کاں، سیاسی جہد کنگا ایں، سیاسی ورکراں ہوار کنگا ایں، مھلوک ءَ جذباتی ہم کنگا ایں۔ تو مجموعی طور اگاں سر دراہیں تو جہدا بچارے تو لازم آئی پشتا ملک ایں، آجوئی ایں، آزادی ایں، وتی زندا آجوئی گوازینگی۔ تو اے بابتا ما گیشیں جست پرس ہم کنیں۔ پروفیسر مسعود احمد ریاض بلوچ، تو ہم ہسٹری پروفیسر ئے، ایم فل ہم کتا، ہسٹری تئی سبجیکٹ ایں۔ و ماشاءاللہ تو پدا سر ظفر اللہ ءِ مذہبی و سیاسی سرگرمی سرا ہم تئی ایم فل ءِ ٹاپک ایں، سرحال ایں۔ تو قائد اعظم ءِ شخصیت ءِ بابت ءَ اگاں انٹروڈکشن میں شرفدار اشکنوک۔ جی۔ سر، درساں ساری ما شما وتی ناظرین درساں چاروکاں وش اتک کئیں۔ پدا ایشی علاوہ باقی ما بولان ٹی وی ٹیم ءَ را شکر گزار اوں کہ شمارا مرچی لوٹائینت وقت دات و اے بلائیں اہمیں موضوع ءِ سر مارا موقع دات کہ ما گپ جت بکناں۔ تو قائد اعظم ءِ جہاں تک تعلق ہے، سرا نام گے، اگاں مرچی ما آزاد ادا نشتگاں، مئے آواز دنیا میں چکا ٹکا روگا۔ اے درس وجہ ہمیش کہ ما یک آزادیں ملک ءِ توکا نشتگاں۔ اور ایشی کریڈٹ روتے ہیں قائد اعظم ءَ را۔ گپ ایش ہیں کہ مارے ملک رسے آزادی، ما چم چست کو ما آزاد اتاں۔ لہذا ما اے اہمیت نہ سمجھے کہ یک مردم ایشی بارے چے بواناں بچاراں۔ نو قائد اعظم انچیں مردم، مطلب ایشی بارے سک کم مردم وانتا زانتا۔ تو ایشی پہلو سر مارا چارگ لوٹی، مطلب ما ایشی کہ تاریخ واناں گونڈے چو کئی، مطلب اصلی ما کہ کتاب گونڈے کتانا واناں، گونڈے کتاب وانگ بی کہ قائد اعظم پیداک بو پاکستان، مطلب آ ٹائم پاکستان نیست، پاک برصغیر ہند ءَ۔ ادا وانگی شروع کو، پدا شو لندن ءَ۔ اے لندن ءَ کہ رو پدا آئی مارا تنا ہمیں چل دو کہ وکالت واسطہ شو، دیما ما ہچ نہ زاناں۔ حالانکہ اے جو سیاسی جو کیریئر است شروع بو، آ ہمودا لندن ءَ شروع بو۔ لندن ءَ شو دادا بھائی نوروجی یکے است، انڈین لیڈر یا، ایشی اودا اولڈ اندا انگلستان توکا، مطلب انگریز توکا الیکشن حصہ زو۔ گڑا آئی آ ٹائم بس سجیں جو پولیٹیکل ورکر کہ است، آ قائد اعظم محمد علی جناح۔ اے ٹائم ایشی کار کو، ایشی جو سیاست مطلب جو رجحان ات، ہما نیمگا چت۔ ایشی دیست کہ مطلب انگریز انت چو چیزے تو حاصل کنگ لوٹے، زور زبردستی نہ بی، سیاست ذریعہ تو کتی کنے۔ گڑا ایشی اے چیز زورت تو پدا آہستہ کہ واپس کہ ہمچے ہندوستان کہ واپس ات۔ ہندوستان تو کہ ایشی ہمیں دیست کہ آ ٹائم کانگریس بنت کا۔ کانگریس سے جوائن کو کہ پرچہ کہ پارٹی آ ٹائم مسلم لیگ نیست، مسلم لیگ 1906 بنت۔ تو ایشی پدا آہستہ سے دیست کہ مسلمان اگاں ادا دیما لوٹے انگریزانی کرا، ایشانا سیاست تو آیگ لوٹی۔ گڑا اے بابت ءَ پدا آہستہ سے مسلم لیگ کہ بنت گا، پدا 1913 ءَ ایشی مسلم لیگ جوائن کو۔ اے ٹائم با اے کانگریس ءِ ہم ممبر ءَ اور مسلم لیگ ءِ۔ تو پدا ایشی جو مستریں کوشش مارا تاریخ تو آئی بی 1916 ءَ لکھنؤ پیکٹ ءَ، معاہدہ لکھنؤ۔ ایشی تو اولی رند ایشی کوشش کو کہ ہندو مسلمان یک جاگہ بہ باں۔ ایشی مستریں وجہ ایشی کہ ایشی کو یک جاگہ کہ بنتے برٹش حکومت کہ ہستیں، حکومت برطانیہ تعداد سر یقین دا، یقین کنتے۔ نو ما کہ یک جاگہ وتی، یک جاگہ وتی ڈیمانڈ پیش کناں، درسیں وتی ضرورتاں پیش کناں، گڑا حکومت برطانیہ مجبور بی کہ ایشاں بہ منی۔ تو اے حساب مطلب قائد اعظم ہمیش وانا کہ ادا چہ ما گندا کہ مسلم لیگ کہ مسلمان گوشی ٹچ شروع بو۔ پدا دیما روان بی، روان بی، آہستہ آہستہ تو گندے کہ پدا ایشی رند 1900 مطلب ہمچنا کہتے ہیں تی راؤنڈ ٹیبل کانفرنس کاینتے، گول میز کانفرنس لندن بتے، اودا مسلمان سک باز یک کار کو انگریز دیما آ قائد اعظم۔ اے ٹائم بار بار گپ جے کہ مسلمان چنی حق دے۔ ہما ٹائم تک اگر شما حق نہ دا گڑا ہچ کانسٹیٹیوشن کہ ہستے آئین ملک توکا نہ چلی۔ تو اے حساب تو گندے دیما نہرو ءَ وتی یک رپورٹ پیش کو 1928 ءَ، ایشی کوشش کو کہ ہندو راج بہ بنی، جو انو جس سرا گپ جا مودی والا دور ہے، ہمیں چیز آرگ لوٹے۔ تو قائد اعظم آ ٹائم ایشی مخالفت کو، پدا وتی 14 نکات کہ دات وانن مشہور ہے۔ اے پریکٹیکل 14 نکات آئی بہ سمجھ کہ ما گوشاں کہ ملک چون چلائینگی ہے اور مسلمان چون بہ، ہندو، آئی اے ٹائم مطلب پورے تنہا صرف مسلمان نہ، پورے جو ہمیکا مملکت کا مردم ہستا، اے درستانی حق ءِ گپ جا۔ مطلب واحد لیڈر ہے کہ نہرو ہندو چیز ہندوستان ہندو ءِ گپ ءَ تا، بلے اے مرد آ ٹائم ہم ہندو، سکھ، مسلمان درستانی گپ جا۔ مطلب ادا چیز آنے دیں کہ آئی سوچ چکا وسیع بوتا، چکا مزن بوتا۔ تو اے حساب ءَ کوشش کنان بی، آہستہ روان بی، شما گندے کہ کیبنٹ مشن چیز کہ درست بائیکاٹ کر، بلے یک مردمے بالکل تنہا یک سائیڈ اوشتیتے، اسٹینڈ زوری۔ کانگریس سجیں یک نیمگے اوشتاتا کہ انگریز ءَ دک کناں، بلے اے چے گپ ءَ جنگیں کہ نا، مارا ساری مئے حقاں بدیے، تئی شورند مطلب شما دب بیا۔ تو آخری تو کچھ کن رندا، حالانکہ شما ایجا بیچارے ٹائم مزیں عمر رسان بی، پدا کینسر، مطلب کورس کینسر نہ، ٹیوبرکلوسس شر بیتے، ڈائگنوز بی۔ تو آ ٹائم صحت خراب ہے مردے، بلے انگتا قوم واسطہ جدوجہد کنگا۔ پدا اے واحد مردم شما ایشی تاریخ بوانے، اے ٹائم بھائی کہتے ہیں، اے مطلب اے ٹائم کہ تختہ ہم سنبھالیتے، وہ گورنر جنرل بنی، اے حکومت ءَ چی کا پیسہ نہ زورگا، جندے ذاتی خرچہ چو سر خرچ کنگا۔ جہاز ہم ایشی واسطہ استعمال بی، اشی جندے پیسہ ہم بزورے۔ تو مطلب ادا چہ تو اندازہ بجن کہ ملک بنی، ملک آنوش کہ من نقصان بدے، بلکہ کوشش کہ ہمی کو وتی ذات ءَ چہ من دات کہ بدینے۔ ڈاکٹر مشورہ دیں کہ آرام بکن، انگت آرام نہ کن۔ ایشی علاوہ آخری تک کہ ہمیں کار کنے، ہمچے توکا توکا ایشی انتقال بیتے۔ اور مرچی کہ مرچی ما نشتگیں، ایشی سیلیبریٹ کنگا، مطلب مرچی ایسا گپ جنگا، یا ہمیں ٹاپک، ہمیں ٹائم کہ ایشی چکا میں واسطہ کو چکا کنٹریبیوشن دا، اور ما مرچی ہمیں سدیما ڈسکشن آہستہ سدیما برام با۔ جی۔ تو شما پدا بگوش بس۔ دیما۔ جی شرف دار، انچو کہ آجوئی، آزادی ءِ وتی یک قدر حیثیت ہے، انچو کہ محمد علی جناح ءِ بابت ءَ کہ گپاں ایں، تو لازم ہر قوم کہ آباد مذہب استن، درستانی آزادی بابت ءَ گپ پیش دا۔ کسی مذہب سرا ہرش یا آئی سرا حملہ آور بوگ یا دومی مذہب سرا دارگ، اے نہ بوتم۔ آ فکر، آ ویژن مروچی آ حسابا مارا گندگ نہ بوگا انت کہ مروچی مئے چاگرد توکا است انت۔ بلے آ فکر توکا عیسائی بہ باں یا اے دگہ فرقہ بہ باں یا مسلمانانی توکا بازیں فرقہ است انت۔ تو درستانی آزادی گپا، او اے اقلیت کہ باں، اقلیت توکا عیسائی است انت، ہندو است انت، دگہ مذہبانی تعلق داراں، تو آہانی بابت ءَ چوشیں جبر و زورے ہم نیست انت۔ تو اے گپ ءَ چہ ظاہر بی کہ آئی ءِ فکر و سوچ یک لبرل ریاستی نیمگا بوتا، یک آزاد سیکولر ریاستی نیمگا بوتا کہ اودا ہر مردمے وتی مذہب، وتی آزادی ءِ زندہ بگوازینی۔ و دومی ایش انت کہ دنیا ءِ توکا مستریں یک نعمتے قدرت نیمگا استیں، آ آجوئی، آزادی انت کہ آئی ءِ قدر کنگ لوٹی۔ شرپداراں، مئے پروڈیوسر لیاقت بادینی صاحب ءَ یک خوبصورت سوتے تیار کتا، بیا چرنے سوتا، سوتا بر کنیں۔ جی۔ جی وطن، جی منی ماتی وطن، جی وطن، جی منی ماتی وطن۔ من بلبلاں، من بلبلاں، تو اے چمن۔ جی وطن، جی منی ماتی وطن، جی وطن، جی منی ماتی وطن۔ تو منی پجار وطن، پہ تئی لجا وطن۔ تو منی پجار وطن، پہ تئی لجا وطن۔ کولیگ ہر وہدا وطن۔ جی وطن، جی منی ماتی وطن، جی وطن، جی منی ماتی وطن۔ من بلبلاں، من بلبلاں، تو اے چمن۔ جی وطن، جی منی ماتی وطن، جی وطن، جی منی ماتی وطن۔ تو شمع من پروانگاں، من تئی دیوانگاں۔ تو شمع من پروانگاں، من تئی دیوانگاں۔ پر توا شیدا وطن۔ جی وطن، جی منی ماتی وطن، جی وطن، جی منی ماتی وطن۔ من بلبلاں، من بلبلاں، تو اے چمن۔ جی وطن، جی منی ماتی وطن، جی وطن، جی منی ماتی وطن، جی وطن، جی منی ماتی وطن۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے مجلس ءَ بلوچی وہد و پاس ءَ۔ مئے مجلس سرحال قائد اعظم محمد علی جناح ءِ بیرانی ءِ روچ درگت ءَ بوگا ایں کہ آئی ءِ جہد ستا کرزاں۔ مروچی ما گپ جنگا ایں کہ لازم قوم بہ باں یا علاقہ بہ باں یا ملک بہ باں، آنے دیمروی ءِ واسطہ لازم کردار، سیاسی کردار بہ باں یا بامرد بہ باں، آ ستا کرزاں کہ آہانی جہداں پورے قوم آئی ہمراہداری کن۔ و مروچی دنیا ءِ توکا کہ ہر ملکا کہ آجوئی رستا یا دیمروئی شتا یا قوم دیما شتگاں، تو آنی پشتا آنی سروکانی مزنیں کردے بوتا۔ تو لازم مروچی اے روچ ءِ گیر آرگ ءِ مقصد ہمیش انت کہ دنیا ءِ توکا ما اے کلوہ ءَ بدییں، میسج ءَ بدییں کہ وتی بامرداں، وتی کرداراں آنی گیر آرگ بواں، یاد کنگ بواں، آہانی مختلف حوالہ زانت و فکر کنگ بی۔ سردار صاحب، ما بلوچستان سیاسی جہد ہم یک سرگرمی یوسف عزیز مگسی ءِ کردار ءَ، اگاں بچاریں عبدالعزیز کرد بہ بی و قاضی عیسیٰ بہ بی و دگہ بازیں کردار بوتگاں کہ انجمن اتحاد بلوچان پد جوڑ بوا، قلات اسٹیٹ نیشنل پارٹی، انجمن اسلامی بلوچستان۔ تو ای دراہیں سیاسی سرگل بابت چے وشے ادا ہم یک جہدے برٹش خلاف بوتا یا بلوچستان آجوئی سر بوتا۔ تو ای بابت چیزے شرفدار مشکل سر۔ اچھا، بلوچستان ءِ چونکہ مردم بوتگن، خاص کر بلوچستان ءِ سردار، بلوچستان ءِ نواب، بلوچستان ءِ ہما زمانگ ءِ لکھا پڑھائیں مردم، وقتی کہ تحریک پاکستان پیش بوت اور تحریک پاکستان ءِ تا چونکہ قائد اعظم محمد علی جناح دورہ کو بلوچستان ءِ مختلفیں علاقان تا اور مختلفیں جاگہان گوں مختلفیں سرداران، گوں مختلفیں بلوچستان ءِ خانان، نوابان اے ملت اور ہر نیمگا کہ قائد اعظم محمد علی جناح شت، بلوچ سردار، بلوچ نواب، بشمول پشتون سردار، پشتون نواب، ہرچی کہ اتتن اے مچان اپریشیٹ کو اور قائد اعظم ءِ یہ اقدام اور یہ حکم مطابق ہم مچان لبیک کو۔ چونکہ قائد اعظم محمد علی جناح آ زمانگ ءِ تا بحیثیت مسلمان ہرچی کہ ادا مئے بلوچ اتنت، ہرچی کہ پشتون اتنت، دگہ اقوام اتنت، ادا باز چوین آبادی ات اور مسلمانان علاوہ ادا جوئش، آتش پرست، دگہ تئے واجہ ءِ انچین ہندو اتنت، سکھ اتنت، عیسائی اتنت، یہ مختلفیں جان آباد اتنت۔ اور وقتی قائد اعظم محمد علی جناح قرارداد پیش کو، انگریز، چونکہ گورنمنٹ انگریزانی ات اور انگریزان ایش قائد اعظم مشورہ دا کہ اما اگر پاک و ہند آزاد کنن، بلکہ مسلمان، ہندو اور دگہ ہرچی کمیونٹی است، باید یک جا، یک مشترکہ نشان ملک بیت اور یہ مشترکہ ملک تا یہ آئی رائے بینت اور آئی حاکم بینت۔ لیکن قائد اعظم محمد علی جناح یک قرارداد پیش کو کہ ہندو و مسلمان بہ یک ملک تا زندگی پر یہ یکجا زندگی کرت نہ کنن، چونکہ یک قوم گوکا وتی ماس شیت اور دومی قوم گوکے گوشتان وارت اور اشی تا ہمیں چیز سرا مطلب دو اقوام میانجینا جنگ بوت کنت۔ اگر یہ گپے تا نون، چونکہ 14 اگست 1947 ءَ دیم یہ قرارداد پیش بو، اگر تنو سیل کنے مروچی روچا بہ انڈیا ءِ تھا اکثر مسلمان ہندوانی جنگ ہمیں چیز ءِ سرا انت اور ہندو مسلمان اشان کہ بھائی شما گوکے گوشتان مورت، گوکا ذبح مکنت، گوکا حلال مکنت اور مسلمان گوکے گوشتان ورنت اور ہمیں خاطرہ اکثر کشت و خون بہ انڈیا ءِ تھا شہ گوکے وجہ انت۔ اور دوم، چونکہ اگر ہمیں بلوچستان ءَ تسیل کنے اور قائد اعظم محمد علی جناح وقتی کہ وفات کو، ایشی آخری آرامگاہ بلوچستان ات، بلوچستان ءِ زیارت ات۔ ہمدا ایشی آخری دن، آخری روچ ہمیں جاگہ گوستن اور شاد و پد ہمیں جاگہ ایشی وفات کرت اور شاد و پد بلوچستان ءِ، چونکہ بلوچستان ءَ کنگی ات، آثار قدیمہ قائد اعظم محمد علی جناح جوڑ کنگی ات، آ چیز نہ بوتن۔ اور من چین کہ اگر شدا، چونکہ قائد اعظم محمد علی جناح وفات کو بلوچستان ءِ تھا اور خاص کر بلوچستان ءِ تھا ایشی قبر اگر ہمدا بوتن تو بلوچستان ءِ خاطر ایک باستوین اعزاز ہو بوت۔ جی، بس، بس۔ جی شرف داراں، چونکہ بلوچستان ءِ حوالہ ہم یہ تحریک توکا ہم یک مزنیں کردار بوت، یوسف عزیز مگسی ءِ کردار اگاں چارگ بی تو ہم ستا کرگ بی کہ آئی ءَ برٹش ءِ دوران ءَ فریاد بلوچستان ءَ کہ نبشتانک چاپ بوتگ ءَ تو آئی ءِ خلاف ءَ ہم بند کنگ بوتگ ءَ و پدا آئی ءَ سزا دیگ بوتگ ءَ۔ تو ایشی ہمراہی ءَ یوسف عزیز مگسی ہمراہی ءَ عبدالعزیز کرد بہ بی، گل خان نصیر بہ بی، دگہ سیاسی رہشون بہ باں، اما عبدالصمد اچکزئی بہ بی و دگہ بازیں نام بہ باں، تو آہانی مستریں جہد ہمے بوتگ کہ اے آجوئی بلوچستان ہم بہ بی گوں و برٹش ءِ کہ ہما ظلم و زوراکی استیں یا ہما آہانی پالیسی استاں، آ علاقہ ءِ واسطہ وش نہ آں۔ تو ادا ہم سیاسی حوالہ یا اولکاری صحافتی حوالہ کہ بنیاد ایر بو، تو اے بازیں کردار کہ دیم استاں، میر گل خان نصیر ءِ مزنیں کردارے، محمد حسین عنقا ءِ مزنیں کردارے کہ آ ہم ادا تاک کشت، نوائے بلوچستان، بلوچستان ءِ اے دگہ ناماں چہ اخبار کشت، و تو بولان ءِ نام ءَ و دگہ بازیں نام ءَ۔ تو لازم ادا یک سیاسی حوالہ یا سماجی حوالہ یا صحافتی حوالہ کہ جنزے دیما بو، آ ہم ہمے سلسلہ کہ آ نیمگا بندات بوتگا۔ تو لازم اے کردار کہ استاں، اشاں ہم پہ ادے برٹش ءِ ظلم و زوراکی ءَ مہلوک ءَ چہ آجو کنگ ءِ واسطہ وتی جہد کتگا۔ تو لازم اے ہم تاریخ ءِ حصہ۔ نو چے گندگ بی مروچی کجام حساب ءَ زند گوازینگا ایں، کجام واب ما دیستا و مروچی ما کجام زند ءَ گوازینگا ایں، مزنیں فرق و تفاوتے استیں۔ باید ہما مردمانی کہ جہد بوتگاں کہ آجوئیں ریاست، وشحالیں ریاست کہ اودا خوشحالی بہ بی، مردم آباد بہ باں، برٹش ءِ ظلم ءَ چہ، ظلم و زوراکی ءَ چہ بلکہ آجوئیں زندے بگوازیناں، بلے ہا چیزے توکا ما بازیں چیزے فرق و تفاوتے گندیں۔ نوں ما واجہ تئی نیمگا رویں، مسعود جان، تو ہم ہسٹری ونتا۔ تو بلوچستان ءِ سیاسی جہد و جہد ءَ، چونکہ واجہ ہم گپ جا، تو ہم ونتا۔ تو بلوچستان ءِ سیاسی جہد کہ اے تحریک ءِ توکا ہوار بوتا، او چیزی شرفدار اشکنوکاں سرپدی دے۔ تو جیسے ہمیں گپ جت، اچھا، یک چیزے ما عمرہ تاریخ ءَ را باز چیزاں شما جیسے گپ جا، سرا گپ جا، اے ٹائم ءَ جد و جہد بو باز کسا مطلب کوشش کو۔ تو اے ٹائم بگن بلائیں بلائیں لیڈراں چہ بگر چاہے سردار نواب حق ءَ کسے کو تو نوٹ کن برٹش ءِ خلاف سخت پالیسی استعمال کو۔ جی، جی۔ جیل ءَ شتاں، بازار ءَ پھانسی ہم دگ بو، بازار ءَ کالا پانی شما بلکہ یک ناول وانتا چکا بس ہما یک بالکل۔ ہمچینی بوتا جزیرہ ہمودا رادگ شتا۔ بلے قائد اعظم جیل مرچی تک نہ بوتا، شما چیز نوٹ کتا؟ پرچہ نہ بوتا؟ ایشی وجہ ایشی کہ آ مرد ءَ اے سسٹم سمجھے، سسٹم ءَ زانت کہ منا کوام حساب ءَ شنگو کوام طریقہ روگی ہے۔ یا ہما طریقہ یوز کے کہ ایشی سمجھت بکنا۔ نوں مردماں چے کو، مردماں سمجھے کہ بھئی مارا آزادی زورگیں برٹش ءَ چے، یک کہ کوکار کو، یک کہ روڈ بند کو، طریقہ ہی نہیں۔ بالکل۔ حالانکہ اخبار ہم چل گئے، بعض اخبار جس ما زمیندار چل گئے، کامریڈ جو علی جو برادر ہست، محمد علی جو ایشان چے اسٹارٹ کو، یہ درست بند کنگ بوتا۔ بالکل۔ حالانکہ پریس سے ہما ٹیم بلائیں کردار ہست، میڈیا مرچی ہم ہستے۔ تو میں نیمگا بلوچستان تو جیسے گپ لہتے اخبار تو بلے شنی تو آ ٹیم ہم نوٹتا اخبار واسطہ آ ٹیم لائسنس زورگ لوٹے۔ آئی واسطہ مزن زر زورتگ تو برٹش خلاف لکھے اخبار تی ضبط کنگ بوتا۔ اخبار ضبط کنگ بوتا۔ بالکل ضبط کنگ بوتا۔ یہ حساب پر ایشن کریم چو زر ہم نبو کہ اخبار دوبارہ چلائیں بکنا نا۔ تو ایسا میں کرا جو بلوچستان ہستے، مطلب یہ جو تاریخ کے ہستا، آجوئی کوشش ہستا، یہ دبے گار بو۔ دیما تو کائے گندے قائد اعظم کے کہتے ہمیں مردم پدا یہ جدوجہد ہمیں سردار نواب ہمیں شیگما شر ملاقات طریقہ رو۔ سیبیا کہ روت اے ٹیم تو بگند خانہ ہم چہ سیبیا کہ نواب چیز ہستا، چر باقاعدہ تلوار پیش کنا۔ نو بلوچ انت کہ تلوار چی ہے؟ مطلب بلائیں تو سمجھ ایک ریسپیکٹ آنر ہے، عزت، ٹھیک ہے؟ ہر سنچے۔ انچو خان آف قلات کے ہستا ہے، مدیر خان، آئی سکی شر سنگتی بھی آئی کیس کے بیتے، اب پرنسلی اسٹیٹ ہے۔ آئی واسطے کیس کے لندن وتی وکیل کے داری، ہمیں قائد اعظم مدد۔ مطلب تو ایسا نوٹ کن کہ اے مردم کی شرح ہوشن کہ اردو ہم شری نت کہ انگلش گپ جا۔ بلے ہمیں مردم، مقامی مردم انچی شر سنگت و دوستی بنی کہ ہر یک سے بھروسہ کنگا۔ ایک گپ پہ جنتی شوس مردم پوچھتا گو قائد اعظم باز ٹیم با اسپیچ کو مردماں گپ نہ سمجھے، پرچہ انگلش گپ جا، ایکسنٹ ہم برٹش ایکسنٹ۔ بلے مردم گون اتن، جست کنن بوش ما پرچہ گون ہے، آئی گو ما یا گپ زانے مرد ہرچی چی میں حق راستیں گپ جا۔ مطلب ایک مردم اس سر بلیو کنگا۔ نو اے نہیں کہ قائد اعظم تنو اشکا برزا ہے اور بنا ہے چیز، بنا تو آج صوبہ بچاٹ با 14 نکات کے گپا جا۔ آٹھ میں گپا جا کہ بلوچستان تو کا اصلاحات بیارے۔ حالانکہ 1929 تو کا ہے، 29 اے ٹیم با کس سوچت نہ بلوچستان بارہ۔ پاکستان کے آزادی ما 73 رند میں کر، مطلب مارا یہ سر سی۔ آ مردم ہما ٹیم گپا ہے۔ جی۔ مطلب تو مردمان جب تک آنی اصلاحات نہ آئے، آنی حقوق نہ دیے، مردم دیمات نہ کنا۔ اور قوم ہما ٹیم تک ترقی نہ کر جب تک مردمانا ہمچے آگاہی نہ ایتے، ہمچے نہ جنینانی امپاورمنٹ کشا کو، جیسے تو بیگم شاہنواز بارہ وانے، جیسے جندے گوار کی گونا کو۔ مطلب تو ہر طبقہ چاہ رہے کہ یک قوم واسطہ کی ترقی واسطہ لازمی ہے، تو یہ مرد ارگندی شی کردار گونے۔ اکا کسی گون اگوں، ایشانی میشو دست گیتا ہوں، پجے برک شروع کو۔ نو چاہے تو بلوچستان گپا جنے، سندھ گپا جنے، یا کہ ما بر صغیر پاک و ہند است، میں کر مسئلہ ایشی کہ ما، میں کر ہسٹری سر ہمیک لمیٹڈ بوتا کہ ما پاکستان گپا جنا، باقی صوبہ بیال کنا۔ حالانکہ ما بیچارہ کہ بلوچستان یک ما بلوچستان بلائیں سیاسی اسٹرگل بوتا۔ درست نہیں، بلائیں اسٹرگل۔ ادا کمچے تو آنے مسلم لیگ کی ونتا قاضی عیسیٰ کہ مطلب میں کر بوتا، اے ٹیم تو گندے تو مسلم لیگ برانچ پچ بو، باقاعدہ شکار کو ہمچے مسلم لیگ واسطے، پرچہ کہ 1945 کے الیکشن بنتے، ووٹ لوٹی، ووٹ کو اچ کے ہمیں مسلمان کہ مسلم لیگ ار ووٹ دیا۔ اور دوستیں کوشش مردم ہستا، بلے یہ مردم نام آئے سامی کا گار بوتا کہ ما سمجھیں کہ یہ سائیڈ وچ گون نہ بوتا۔ جی۔ حالانکہ یہ گون موتیں برٹش اگنور کو تو یہ سب یہ ترقی دماغ دوست گون ہوتا۔ باز اہمیں گپ پیش دراں، چونکہ بلوچستان حوالہ کہ اے سیاسی سرگرمی حوالہ کہ ما گپ آئے تھے کہ انجمن اتحاد بلوچان بہ بی یا انجمن وطن بہ بی کہ ما عبدالصمد اچکزئی ءَ جوڑ کتگا۔ تو ادے اے کہ سیاسی، سماجی یا صحافتی اولکار اتاں، تو ایشانی آ جہد ہم برٹش ءِ سرا ہستا گوں، پرچہ کہ برٹش ءِ یک پالیسی ہستا کہ ڈیوائیڈ اینڈ رول ءِ معاملات ءَ کہ آئی ءَ نواب، خان آف قلات ءِ نیاما، یک علاقے ءِ سردارانی نیاما ہم تعلقات خراب کتا، و پدا مردم مراعات دا، لالچ دا، و بدزن کتا، و خان آف قلات ءِ ہما حیثیت و ہم گار کو، پدا سرداری نظام انچو برزا بوتا کہ مہلوک ءِ سرا ما ظلم و زوراک بی، پدا ہمے سرداراں نواباں پیسہ و لالچ دا۔ تو بلے پدا بھی اے جہد ءِ توکا میر گل خان نصیر ءِ کردار بھی، یوسف عزیز مگسی ءِ بھی، عبدالعزیز کرد ءِ بھی، محمد حسین عنقا ءِ بھی، عبدالصمد اچکزئی ءِ بھی، و دگہ بازیں کرداراں کہ اے کردار ءِ توکا، اے تحریک ءِ توکا ہوار بوتگاں گوں۔ تو اشانی مقصد ہمے بوتا۔ شرپداراں، یک سوتے تیار انت، ما وتی سوتا اشکنگا چہ بعد پدا مراگشا دیما بریں۔ جی، بیا اشکنت چاریں۔ گئے کوہیں کلات، کسی پتی میراث نین۔ کوہنگے کوہیں کلات، کسی پتی میراث نین۔ ما گو سگاراں گپتگاں، ما گو سگاراں گپتگاں۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتک ئے اختر چنال ءِ خوبصورتیں براہدار ءِ سوت اشکت۔ آ ہم جوانیں پوزیشن ءَ، خان آف قلات ءِ لوکیشن و آئی اسٹائل و علاقہ باز جوان۔ شرپداراں، ما چو گپ مجلس دیم بوگا کہ اے تحریک ءِ توکا قائد اعظم ءِ ہمراہی ءَ کہ بلوچستان ءِ سیاسی جہد ءِ دیم آتکا، مئے سرکردہ مردم ہوار بوتگاں گوں۔ و میر احمد یار خان کہ آخری خان آف قلات بوتا، آئی ءِ کردار ہم پہ اے حوالہ بوتا کہ ملک ءِ توکا یا کہ بلوچستان ءِ توکا وشحالی و دگہ بازیں معاملات بو۔ واجہ ما سردار جلیل احمد محمدانی ءَ جست پرس کنیں۔ واجہ تو خان آف قلات ءِ بابت ءَ چیزے بگوش کہ آئی ءِ مقصد و منزل چے بوتا و اے حوالہ۔ خان کلات چونکہ بلوچستان ءِ تہا یک باز ٹوئیں نامے، معتبریں نامے، اور خان کلات یہ ٹائم ءِ تہا ہرچی کہ تئی بلوچستان ءِ تہا نواب، سردار یا دگہ انچیں خان بوتا، اور شی مچاں زیات، شی مچاں اسٹرانگ، شی مچاں معاشی لحاظا اور جغرافیائی لحاظا اور بہترین زمین، بہترین کاروبار اور بہترین سسٹم خان کلات بلوچستان ءِ، ٹوٹل بلوچستان ءِ تہا بوتہ اسٹرانگ۔ لیکن بلوچستان ءَ اے شرف حاصل انت اور خاص کر چونکہ بلوچ نواب، خان، سردار ہرچی کہ بوتگ انت، واحد مردم بوتا خان کلات کہ ایشی قائد اعظم محمد علی جناح، محترمہ فاطمہ جناح، گو سورا ایشی تول کو اور واپس ہمیں پیسانا ایشی بے پاکستان ءِ جوڑ کنگ ءِ خاطرا، پہ پاکستان ءِ خزانہ ءِ خاطرا ایشی قائد اعظم محمد علی جناح دا اور شاد و پد چیزے انچین نایابیں ہیرا، نایابیں نگینا اور دگہ انچین عسکری ساز و سامان خان کلات قائد اعظم محمد علی جناح پیش کو، حکومت پاکستان پیش کو اور شاد و پد چیزے انچین بلوچ سردار بہ مختلف علاقان تہا، چونکہ کوہ سلیمان تہا یک جاگہے کہ تو روئے، آ جاگہ کے پی کے اور پنجاب اور بلوچستان ءِ رباط، مطلب ایشی بارڈر انت۔ ہمیدا یک بزرگیں سردارے بنام سردار رادو خان محمدانی۔ ہمے ٹائم ءِ تہا ایشی انگریزانی ہما رسد کہ وقتے او شتنت پریشان ہما چیک پوسٹ، یک پوسٹ، یک جاگہے ایشی ڈاکہ جت ہما کاروان ءِ سرا اور تقریباً 25 اشترا گو بارا ایشی برت انگریزانے اور شاد و پد اے مفرور بوت، جلاوطن بوت، شت بہ کوہ سلیمان ءِ نیمگا اور شاد و پد وقتے کہ پاکستان جوڑ بوت اور ہمے واجہ کار سردار رادو خان محمدانی واپس آت، ایشی تقریباً بہ حکومت پاکستان ءَ 35 اشتر دات اور دگہ ڈاڈری یک توپکے ہما پیش دوتی، دوتی انت توپک، تقریباً چار ڈاڈری ایشی حکومت پاکستان ءِ حوالہ کو۔ اور شاد و پد اگر تو کہے خان عبدالصمد خان اچکزئی اور دگہ چیزے ہمے مطلب نواب ہرچی کہ بوتگن بہ بلوچستان ءِ مختلفیں جاگہان، ایشان باقاعدہ حکومت پاکستان ءَ ایشان مالی کمک کرتا، ایشان حکومت پاکستان ءَ ساتھ داتا اور تقریباً اگر خان کلات مہ لوٹتین تو مروچی روچا بلوچستان یک شاید مطلب علاقہ مہ بوتین گو پاکستان ءَ، چونکہ آئی بھروسہ ات بہ قائد اعظم ءِ سرا، آئی بھروسہ ات بہ پاکستان ءِ سرا اور ہمے خاطرا ایشی بلوچستان ءَ بہ پاکستان ءِ تہا الحاق کرت اور وتی ہرچی کہ مال و متاع اتت ایشی بہ رسد ءِ جاگہ اور بہ کمک ءِ جاگہ حکومت پاکستان ءِ حوالہ کو اور دگہ ہمے بلوچانی مطلب ٹو ٹو ٹرائب چونکہ مینگل، مری، مگسی اور دگہ جمالی اور ایشی علاوہ مختلف جاگہاں بارڈران سرا چونکہ سرحدی چاپہ مار شہ چاغی نیمگا ادا مختلفیں قومان سنجرانی بلکہ بے اندازہ باز قوم انت کہ چونکہ محمد سنی سنجرانی اور ایشی علاوہ نوتیزے اور ایشی مطلب 42 دگہ اقوام جمالدینی، بادینی اور مینگل، یہ ہما قوم بوتگ انت کہ ہر مردما وتی جد و جہد ءَ کرتا، ہر مردما وتی بارا اشتا کہ مطلب پاکستان ءِ آزادی ءِ خاطرا۔ اور نون چونکہ پاکستان ءِ تہا اللہ بکن کہ قائد اعظم محمد علی جناح ءِ صورت ءَ یک دگہ لیڈرے بیت اور نون چونکہ ہر نیمگا تہ سیل کنئے، ہرچی کہ لیڈر آتا، اشاں وتی وارا گوازینتا، لیکن پہ بلوچستان ءَ ہچی نہ بوتا۔ اور آخرین امید من چہ مئے بلوچستان ءِ تہا عمران خان انت، شاید بلوچستان ءِ خاطرا چیزے بکنت۔ جی واجہ، باز جوان۔ جی شرف داراں، گپ و مجلس دیما بوگا ایں۔ سردار جلیل احمد محمدانی صاحب ءَ خوبصورت اندازے ءَ بلوچستان ءِ سیاسی جہد و جہد و اے دگہ قبیلہ و قومانی، قبیلانی جہد کہ آ اے تحریک ءِ توکا ہوار بوتگ انت گوں۔ تو لازمی اے جہد ءِ مستریں سبب ہے بوتگ کہ برٹش ءِ ظلم و زوراکی بوتگ کہ بلوچستان ءِ توکا بوتگ، آہانی واہگ بوتگ کہ مئی آجوئی ءَ پد اے ظلم و زوراکی ہلاس بیت، مردم چہ گژنا نہ برنت۔ بلکہ روزگار ءِ وسیلہ بی، علم و زانگ و تعلیم ءِ بابت ءَ بی، تو اے معاملہ بوتگاں، بلے مروچی ما بازیں معاملاتاں اے وڑا نہ گندیں کہ ما اے انچو واہگ داشتہ۔ واجہ تو اگاں گیشیں گپے بجنے۔ سر، ما ہمے واجہ گپ ءَ دیما بری، واجہ ہمے گپ جا کہ آ ٹائم ءَ گندے ہر یک سردستی ءَ طریقہ نہ طریقہ مدد کنگا ہے نا، مطلب لہتیں چھاپہ جنگا چی پاکستان کہ بنی چیز ختم با۔ تو اے ٹائم ءَ تو چیز ہے نا، مطلب مارا یک تاثر دے ہوتا کہ جیسے بلوچستان مطلب پاکستان شاید آزادی ءَ چہ گون نہ بوتا۔ بلے تو گندے اے ٹائم ءَ ہمے کہ واجہ گپ جت تو اے ٹائم ءَ ہر چیز ءَ بگند ترا اے چیز گندے کہ ہر یک کہ ہمینچو واسطہ بوت، ہمینچو کوشش کت، آئی وتی حساب کتا۔ یکے اشتر دیگا انت، یکے مطلب وتی ہمچے تپنگ بوت ایشاں دیگا است۔ ہر یک کہ ہمینچو وتی کوشش کت کنگا دیگا انت۔ اور ہمے تو گندے کہ مطلب آ کہ مثلا آ قوم انچی وتی لوٹ مار کتا، چھاپہ جتا، پدا تتکن دوست۔ بلے تو گندے پاکستان بنی اے چیز اوشتی۔ پرچہ اوشتی؟ ایشی مطلب اے چیز ما گندے کہ آ انگریز حکومت چہ ہما چہ چھٹکارا حاصل کنگا، شما چند دب بکن۔ اے کہ دکا تو گندے حکومت پاکستان کہ بنی، ریاست کہ بنی تے مئے کرا، اے ریاست مطلب آزاد بی۔ اور باز ٹائم جیسے مئے کرا گپ جنگ بی کہ خان آف قلات مطلب یک کانسپٹ ہستیں کہ شاید بلوچستان زبردستی الحاق کنگ بو۔ بلے تو گندے اے وڑیں گپ بوتے، کشا مئے کرا باقی اسٹیٹ ہستا، حیدرآباد ہستا، جوناگڑھ ہستا، فیروز پور ہستا، باز اسٹیٹ انڈیا زبردستی برتا۔ تو اے ٹائم با انگریز کہ یلہ دا، اے حالانکہ پرنسلی مطلب اسٹیٹ ہتا، ایشانی وڑا کہ یا تو آزاد بہ باں، ایشانی مرضی ہے کہ پاکستان گوں ملے، ہندوستان گوں۔ باز چیز جیسے حیدرآباد ءَ ایشی ہم چینکو کہ من پاکستان گوں ملیں گوں، بلے انڈیا چینکو قبضہ کو۔ نو اے ٹائم ءَ خان آف قلات ءِ کرا دو آپشن است اتن۔ یک ایشی کہ آزاد بہ بی، پاکستان گوں قائد اعظم گپ جائے گوں، ٹھیک ہے، من تئی آزادی منی۔ بلے اے ٹائم ءَ اگاں آزاد بوتیں، ہندوستانی شر اشت، کشمیر ءَ بگنداں، کشمیر ءَ مہاراجہ است نا، آزاد ءَ، ہندوستان چینکو قبضہ کو۔ نو مارا بچانی واسطے فوج راتے لوٹے، آ تنگی تری متنازع علاقے، تنگی تری مسئلہ حل نہ بو۔ ہمے سب خان آف قلات آ ٹائم ءَ ہمے چیز سوچے کہ مطلب یا تو آزاد بو، آزاد بیت کہ کس ملے فوج نے کشا، انچیں انچیں بلائیں حکومت ہستیں کہ تو آنی گوں مڑت نہ کنے۔ تو لازمی یک ملک گوں ما علاقہ جیسے مرچی دور ما کانسپٹ وانا کانفیڈریشن بنائے تا نا، تو شما ون نمیڈی بنی جیسے جاپان کو ورلڈ وار 2 اور انت کہ امریکہ کو تمہیں دفاع ہم چنو کن باقی من کار نے۔ تو خان آف قلات یا تو ایشی افغانستان کو ہم چن بکتے معاہدہ یا تو پاکستان کو، پرچہ تی جغرافی جو بارڈر ہستا ہمیں دوئیں ملک چ ملنا۔ ہندوستان اتکا۔ نو اے ٹائم با خان آف قلات ہمیں چارے کہ مطلب یہ جو شتریں مردم ہیں، جو دوست ہیں، کو تعلقات دوست ہیں شترا، قائد اعظم محمد علی جناح۔ تو من شمارا ہمیں گپ حال دا کہ آ ٹائم کہ یہ کیس چل گیا کہ حکومت برطانیہ کے روتے ہیں، کوئی حکومت ریاست کو چی بیتے۔ تو قائد اعظم ایشی وکیل خان آف قلات ہے، پدا سر آغا خان ہم ہستے، آئی ہم وکالت کوئی شتا برطانیہ مود پارلیمنٹ۔ تو دا معلوم بو کہ انگریز ایشا یلہ دے ورا ہوگا ہے۔ اور شما نہ کارنی، شما وتی مرضی والا ہوتے۔ تو یہ سب خان آف قلات ہمیں سمجھے، مطلب شروع ویٹ کو چارے کہ چی بی۔ ایشا ہمیں دیس کہ انگریز کے درد کا ہندوستان زیادہ تر اگر پاکستان شروع اچ نہ کتا، ہندوستان اسٹیٹ گرگ شروع کتا۔ آ بے شک آیاں لہتیں آزادی وتی اناؤنس کو، باز تو گندے کہ ہمچین کو کہ ما پاکستان کو بلے، بلے ہندوستان گرگ شروع کتا۔ انچو سوات ہستیں، سوات کہ مئے کرا 1960 کیتے، انچو بہاولپور، انچو کہ مطلب درسیں اے چیز دیست کہ آزاد بوگ مئے حقا شر نہ، پرچہ مئے کرا ریسورسز نے، بارڈر نے، تو اے سب مرج بے با۔ تو اے سب خان آف قلات ہمیں سمجھے تو پاکستان کو قائد اعظم معاہدہ کو کہ وتی ملک مطلب تک مدیں کو۔ پدا ہم اے ڈائریکٹ نہیں، زبردستی وتی مجلس نشت، جو جنرل باڈی ہمیشہ فیصلہ دا تو ہمیں مطابق پدا خان آف قلات اعلان کو۔ جی، باز جوان۔ جی، شرفداراں، گپ واجہ سنچو بوگ ہیں۔ لازم آجوئی پشتا مزنیں جہدے بوتا۔ پاکستان ملکی سطح برصغیر توکا مختلف جہد بوتا۔ اور برٹش یک فارمولہ ہمیں بوتا، خاص کر بلوچستان توکا مستریں گولڈ اسمتھ لائن بوتا کہ بلوچستان یک بہرے ایران شتا۔ اور پدا ڈیورنڈ لائن بوتا کہ یک مزنیں حصہ افغانستان شتا۔ تو بلوچستان بہر و بانگ واسطہ انگریزانی مزنیں جہدے کتا، ہمیں وڑا خان آف قلات و نواب نیاما تعلقات خراب کتا۔ تو اے معاملات بوتگاں، واجہ مئے وہد مارا مو نہ داں کہ ما گیشیں گپ بجنیں۔ نو مختصر یک گپے شما، آخری گڈی گپے شما جنیں۔ بس اے شما۔ چونکہ نون وقت واقعی ختم بو اور ہرچی کہ ہمارا گپ کنگی ات ہما کو، آوان تا ہرچی گپ مزید جنگی ات چونکہ نہ بوتاں۔ البتہ نی مطلب گزارش ایش انت شہ حکومت، چاہے ہر حکومتے کہ بیت، چونکہ بلوچستان ءِ مردمان، بلوچستان ءِ نواباں، بلوچستان ءِ سرداراں، بلوچستان ءِ غریباں، بلوچستان ءِ دانشجو، دانشور، ایشان قربانی داتا پاکستان ءِ آزادی ءِ خاطرا۔ اور چونکہ ہمیشہ بلوچستان حق و حقوق برا صورت نہ رسا کہ رسگی بوتا۔ البتہ شہ موجودہ حکومت ءَ اور چونکہ عمران خان اے ٹائم ءَ یک مخلصیں لیڈر رہے، شاہینی گزارش انت، اگر بلوچستان ءَ ایشی حق رسیت اور بلوچستان ءِ مردم انشاءاللہ خوش خوشحال بین۔ جی۔ تو گڈی گپی ما مختصر ہمیشی کہ مردماں لوٹی کہ اے وڑیں موقع سے کہ مئے لیڈر بتے ایشی بارہ باید واب بوان و بچارا، نوں وتی رائے قائم بکناں، بجائے ایشی گوشداری گپاں سے۔ جی، باز واجہ سردار جلیل احمد احمدانی، تئی لک منت کہ تو وتی بے بہائیں وقت کشے، واجہ مسعود احمد ریاض، تئی مہربانی، باز باز مہربانی۔ جی شرف داراں، لازم ایشی حوالہ ہمارا مختلف حوالہ وانگ ہم لوٹی، زانگ ہم لوٹی، بلے وتی نیاما ہما کہ جہدے بوتا، کوششے بوتا، اچھا، برطانیہ انگریزانی ظلم و زوراکیا، بعد ما وتی نیاما یا ملک توکا اے وڑیں حالت جوڑ بکنیں کہ مہلوک نیاما وشحالی بیتیں۔ اے نہ کہ آ ظلم ءَ چہ اے ظلم گنتر بہ بی، تو گڑا فائدہ چی بوت کن کہ اے جہد و جہد ءِ معنی چی بوت کن؟ لازم ما وتی توکا امن و ایمنی، خوشحالی، براہندگی، دوستی، مہر ءِ پنتا بدی یکی دومی ءَ۔ شرپداراں، گوں ہمے دانکاں شمئے مہماندار زاہد دشتی و مروچیگیں مراگش ءِ سمبہینوک لیاقت بادینی ءَ تا دیمتری مراگش ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔